کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی کیسکو ءَ عید الاضحی ءِ چھٹیانی نیام ءَ لین ءِ یکشل ءَ دیگ ءِ واستہ جتائیں انتظامات کتگ اَنت۔ اے درگت ءَ صوبائی دارالحکومت کوئٹہ شہر ءَ عید الاضحی ءِ روچاں لوڈ شیڈنگ نہ بیت۔ کیسکو ءِ سینٹرل کمپلیکس سیل زرغون روڈ کوئٹہ ءِ مرکزی مانیٹرنگ ایمرجنسی کنٹرول سینٹر گوشگ بوتگ، ہما کہ 24 گھنٹہ ءَ سرجم بیت۔ اے سینٹر صوبائی حکومت ءِ ماتحت ایمرجنسی کنٹرول سینٹر 15 ءَ ہم رابطہ بیت۔ کیسکو کنٹرول سینٹر ایگزیکٹو انجینئر ءِ سروکی ءَ سئے شفٹیانی 24 کلاکانی نیام ءَ کنٹرول سینٹر ءَ موجود باں۔ کنٹرول سینٹر عید الاضحی ءِ نیام ءَ صارفین ءِ نیمگ ءَ چہ کوئٹہ شہر ءِ ہچ جاہ ءَ لین ءِ فنی ہرابی ءَ کمیں وہد ءَ لین ءِ دوبارہ بحال کنگ ءِ واستہ متعلقہ سب ڈویژن زوت ءَ گامگیج کنگ ءِ پابند اِنت۔ آئی ءَ چہ پد متعلقہ ایس ڈی او کاتانی لین اسٹاف ءَ ہوار لین ءِ سپلائی منقطع بیگ ءِ صورت ءَ زوت ءَ گامگیج کاں۔ دگہ عید الاضحی ءِ چھٹیانی نیام ءَ سینٹرل کمپلیکس سیل ءِ درائیں فیڈرانی سرا لین ءِ بندش ءِ مانیٹرنگ ءَ لین دیگ ءِ صورت حال ءَ چہ ہم کیسکو ءِ اعلی حکام آگاہ کاں۔ ہمے وڑا کوئٹہ ءَ چہ ڈن سب ڈویژنل افسران عید ءِ چھٹی ءِ نیام ءَ وتی ماتحت عملہ ءَ ہوار بیگہ ءِ 5 کلاک ءَ چہ شپ ءِ 11 کلاک داں وتی دفتر ءَ موجود باں، تاکہ صارفین ءِ شکایت ءَ وہد ءِ سرا ازالہ یقینی جوڑ کناں۔ ایشی ءَ ابید صارفین 118 ءِ سرا ڈائریکٹ کال ءَ چہ وتی ہم شکایت ءَ درج کنائینت کناں۔ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ءَ عید ءِ روچ ءَ صوبہ ءَ 7 کلاک ءَ چہ 12 کلاک داں نیام ءَ لوڈ شیڈنگ نہ کنت۔